سيدنا ونبينا محمد وآله وأصحابه وأتباعه إلى يوم الدين. النهج الرابع في مواد القضايا وجهاتها. مادة وجهاتها. تبي إشارة إلى مواد القضايا. لا يخلو المحمول في القضية وما يشبهه. نخالي محمول قضية يعني خبر قضية. قضية شرطية أوكي أبا قضية شرطية أبا نكاتشية جربن. مالي مالي. قضية نشرطية أو يا نخالية قضية دا وما يشبه تشك بنذري ويجب قضية شرطية تجرب. قضية نخالية شيء نخالية جرياية من أن يكون نسبته إلى الموضوع نسبة ضروري الوجود آمات نذي أما مسألة شوية. زمستري ما فيها جخوندا. لا ولا ما فيها نخوني. يا. تبي ذهب الفاضل الشارح فضل الشارح إلى أن ما يشبه المحمول في القضية ما يشبه تدي قضية دا موضوع هي محمولة موضوع مبتدا هي محمول خبر هي قضية شيء هي قضية أو قضية موجبة سالبة نا شرطية حملية doğru mu? Ben selam abiya خونديا. Em ji da xwe serê meseleye. Oldu mu? النهج الرابع ما درسك شيء خونديا. بني. Beş tamam öyle şey. بني اشتغل ما طلع زنا. Beş أنا شو درس قادنا بخوينا؟ من دقيقة كذا. واي واي. الضرورة قد تكون على الإطلاق. ماله. بلا قيد ضرورة مطلقة. ماله. بإطلاق كقوله تعالى الله حي الله تعالى حي هي مطلقة يعني تقيد فلان في يعني تقيد الله حي في قيد فلان ماله. وقد يكون ضرورة قد يكون على الإطلاق وقد يكون معلقة بالشرط. ضرورة وقد تكون معلقة كشك يكون من تكون وقد تكون ضرورة معلقة بالشرط. ضرورة معلقة بشرطية. نعم. أما تكون يا وضرورة قد تكون يا قد يكون هنا. وقد يكون يا. إذا وقد يكون. والشرط إما دوام وجود الذات. ماله. شرطي دوام وجود الذات يعني حتى أذيا الذات هبا أذيا أو هاي. مثل قولنا الإنسان بالضرورة جسم ناطق. طبي ما دام حيا. ولسنا نعني به دوام وجود الذات في قصدنا أن الإنسان لم يزل ولا يزال جسما ناطقا يعني أزليا جسم ناطق أبديا أو جسم ناطق قصدنا فيها أوهان. فإن هذا كاذب على كل شخص إنساني. أبيال سر هر إنسان كتب بيجي كيد ببرا بس ببمرة أزلي نبيه وأبدي جنابه. إليتشيا بل نعني به معنى عند به دوام وجود ذاتي معنى هذا أنه ما دام موجود الذاتي إنسانا ما دام موجود الذاتي إنسانا أم موجود الذات حتى إنسان ما فهو جسم ناطق. حتى موجود الذاتي وإنسان با أو جسم ناطق. وكذلك الحال في كل سلب يشبه هذا الإجابة. أو سلب أكو بنزري في إجابة با أو جي مطلق لنا مقيدة. وكي وأما دوام كون الموضوع موصفا بما وضع معه. وإما دوام كون الموضوع موصوفا أو عطب سكوبة. وأما دوام كون الموضوع موصفا بما وضع معه شكواتي دانين دقال موصوف موضوع موصوف بصفتك به أو صفته أصلية دائمي به مثل قولنا كل متحرك متغير. Ê ev ya madame muteherrike me muteğeyyir e. Weleyse manahu alel itlaqi. Ev ya manayı mutlaqa yani mutlak nîne yani her an için nîne yani. Ancak di ana teherrükê de muteğeyyir e. Di ana muteherrikê de muteğeyyir e. Weleyse manahu alel itlaqi. Wela madame mewcude zatî. Ne ku heta ku zatî hebe muteğeyyir e. Ne wê manayê. Bel madame zatul muteherrikî muteherrik e. Were ye. Heta ku zatê muteherrikê muteherrik be muteğeyyir e. Heta ku hereketê ket teğeyyür jî radibe. Ve ferqun beyne hâzâ ve beyne şertil evvelî. Ferqekî di navbeyna ev ya madame zatul muteherrikî muteherrik e û di navbeyna madame wucûd bi zatî el însanu bi darûretî cismin natiqun û di navbeyna ev yanê ka de ferqkî heye. Wela Seyda me viyê ji xwendiye û ew ferqun nîne we ferreqe ya we furiqe. Çunkî xeberê Ve ferqun beyne hada ve beyne şertil evveli. Çima ferqun e? Lienne şertel evvele vudi'a fî aslu zatî. Ve ferqun lienne şertel evveli. Ka xeberî wî? Kîca? Ve ferreqe yew ve furiqe û fi'il kî xwîne? Bir dakika. Ve emma devamu kevnil mevdu'i mevsuben bima vudi'a ma'ahu mislu kavlina kullu muteharrikin mutegayyiren Ve leyse ma'nahu alel itlaqi ve leyse ma'nahu alel itlaqi ve la ma dame mevcude zati lê çi ye manayî ne ewa ye bel manawî ma dame zatun muteherrikî muteherrik e. Tamam. Ha. İca ve ferqun ya ve furriqa jî dikarî bêjî ve ferqun beyna hada. Ve ferqun bêjî gere xeberî wî hebe. Tamam ve ferqun beyna hada ve beyne şertil evvelî. Beyne hada ve beyne şertil evvelî xebere ferqun mübteda ye. Ferqun azîmin demekî. Ha, ve ferqun beyne hada ve beyne şertil evvelî. Beyne hada ve beyne şertil evvelî. Yani ferqun azîm ferqî mezin tê de heye. Sabrın cemilun, sabrın azimin cemilun, sabrın cemil mese yani şerrun herra zana bi şerrun azimin bideri bi qederin ebri. Ez oğlum dağet yo. Ve fırqa beyne haza ve beyne şart el-evveli. Hatiye fark kirin çima? Li enne şart el-evveli eva. E ama ve farq Ve farkun beyne hada ve şart el-evveli çima farkıya? Li enne şart el-evveli aynı manaya. E tuzan. Tamam. Aynı mana. Ve farkun li enne şart el-evvele vudi'a fi aslu zati. Şartı evvel ku el insanu madame vücudu zati mislu el insanu bid darureti cismin ev yenika asli zati cismiyeti. Ama asli mesela insani teherrükünün ek. Ku kayden ser harekê. لأن الشرط الأول وضع فيه أصل الذات وهو الإنسان. وها هنا دبردا الإنسان ما الإنسان متحرك متغير ما دام متحركا دبردا وها هنا دبردا وضع الذات بصفة بصفتك يلحق أو صفة يلحق ذاته وهو المتحرك فإن المتحرك له ذات فإن المتحرك له ذات وجوهر متحرك له ذات بدنكية وجوهر يلحقه لحقه دباك وأنه متحرك أنه متحرك وغير متحرك نعم أنه متحرك وغير المتحرك أنه متحرك وغير متحرك Çünkü ev hem متحرك وهم غير متحرك ama insan نفسه Seyda. وليس الإنسان Seyda. والسواد كذلك Seyda. Efendim. Ez olan. Ve ibare ibare fe inel muteharrike lev zatun ve cevherun yelhaquhu Tamam. ennehu muteharrikun gerek gota ve gayru muteharrikin. Nebi ve gayru Tamam. Ennehu muteharrikun ve gayru muteharrikin. Elif lam çima seriyene? Bala ibare yanlış e Ve leysel insanu ve sivadu kezalike. Yani insan û siwad yani ku mesela müteherrik û gayri müteherrik teherrük jê tiştekî jê ayrılmış dibe. Ama insan ki ku siwad pê re hebe siwadiyete wî jê ayrılmış nabe. Nabe. Yek sifetê lazimî yek sifetê ew ke subutî yek jî sifetê ew ke aniye aniye yani cana pê re canî ne pê re. Bele. Ve leysel insanu ve sivadu kezalike. Ew me got ve şertu îma dewamu vücudi zati mislu qewlina ew şertu mehmulin ew wextî muayyenî. Ya ew şertun mehmulun ew wextun muayyenî ne ya. Me got ki ve qed yekunu muallaqatan bi şerti ve şertu îma vücudu zati ew ha وإما دوام كون الموضوع موصوفا بما وضع معه. تمام. و أو شرط محمول أو وقت معين. تمام. يا اف شرط شرط خبرية يا شرط ذاتي نه شرط خبرية. يعني أول ما تقول شرط موضوعي. شرط مبتدا إذا أنا مبكي شرط خبري يا شرط وقتي. كما للكسوف. مثلا كسوف الشمس كينجي هيف تكوى نابينا تكوى نابينا الدنيا ونابينا روجي. قمري كينجي كدنيا تكوى نابينا. Ev çiye? Ev yaneka şartı mahmuli ev vaktaki muayyene cera. Vaktaki cera. Ev gayru muayyeni. Ya şartı ne muayyen be. Kema linnefsi. Şimdi nefs amme. Nefs dibe cisim be, dibe gayri cisim be. İla cisim ne yani? نفس عامة. شو النفس؟ يعني ك شو نفس نجسمه جوهرة لنجسمه. يعني وقتي بقى واشترى بجم بوقتك معين يا غير معين وياخذ تشكي في ناقل يعني. أبيامة كبخل مشرش بيجا. أقول لما فرغ من بيان إطلاق وما يقابل الشرع في بيان أقسام الضرورة فقد ثم إلى ضرورة مطلقة وضرورة مشروطة. خوشة. والمطلقة هي التي يكون الحكم فيها لم يزل ولا يزال من غير استثناء. وقت ما بفرارة. شنو خوش اه. ولا مثلي والضرورة بالشرط الأولي. والضرورة بالشرط الأولي لم يزل لا يزال. ضرورة وإن كان بالاعتبار غير الضرورة المطلقة التي لا يلتفت فيها إلى شرط فقد يشتركان أيضا في معنى الاشتراك الأخف والأعم وأساس أم بطن نظرة خوشبوها أم بيجا ما شرعي بغينا بين نظرة بشكل يبقى بسم الله بننا خوش تدعم. إيجابي أوكي نوكا تزاين وظيفة بس بقى حيابرا يعني إيه تمام. إيجابي شرحي نوكا بما. إيه تمام أم بالضبط سكر. صبي مطالعة بك تمام. تمام. هذه أمانة خدا.